انسان ارتقائي طور تي مٺين غذائن جهڙوڪ ميون ۽ ماکيء کي ترجيح ڏيندا آيا آهن، ڇاڪاڻ ته اها خوراڪ قديمي زماني کان توانائي حاصل ڪرڻ جو ذريعو ثابت ٿي آهي. پر هاڻوڪي دور ۾ مٺيون غذائون گهڻيون سستيون ٿي ويون آهن ۽ سولائيء سان ملي وڃن ٿيون. اهو ئي ڪارڻ آهي ته غذائن ۽ شربتن ۾ ماڻهو وڌيڪ کنڊ جسم جو حصو بڻائي رهيا آهن. جيڪي قدرتي طور تي نه پر انسان جو تيار ڪيل پراڊڪٽ آهن ۽ انهن جو گهڻو استعمال صحت لاء نقصانڪار ڏيندڙ آهي ڇاڪاڻ ته اها ٿولهه، شگر ٽائپ ٽو جو شڪار بڻائڻ سان گڏوگڏ ڏندن لاء به تباهي آڻيندڙ آهي. هڪ تحقيق ۾ ڄاڻايو ويو آهي ته غذائن ۽ شربتن ۾ کنڊ ۽ مٺاڻ جو استعمال هڪ ڏهاڪي ۾ گهڻو وڌي ويو آهي. خاص ڪري وچولي آمدني واري ملڪن ۾. تحقيق ۾ ٻڌايو ويو آهي ته سڄي دنيا ۾ مٺاڻ جو استعمال 36% جڏهن ته کنڊ سان تيار غذائن جو استعمال 9% وڌي ويو آهي. صحت جي عالمي اداري موجب هڪ بالغ مرد کي سڄي ڏينهن ۾ نو چمچن کان گهٽ کنڊ استعمال ڪرڻ گهرجي جڏهن ته عورتن لاء اها مقدار ڇهه چمچن کان به گهٽ آهي پر سڄي دنيا ۾ ماڻهو ان کان وڌيڪ مقدار ۾ روز جي بنياد تي جسم ۾ کنڊ جذب ڪري ڇڏيندا آهن. جيتوڻيڪ کنڊ جي وڌيڪ استعمال سان نقصانن جي خبر ته گهڻن ماڻهن کي آهي پر هٿرادو مٺاڻ جو استعمال به ان جو حل ناهي. تازي تحقيقي رپورٽن ۾ اشارو ڏنو ويو آهي ته هٿرادو مٺاڻ جي استعمال سان به شگر ٽائپ ٽو ۽ دل جي مرضن جو خطرو وڌي ويندو آهي جڏهن ته معدي ۾ موجود بيڪٽيريا تي به اثرانداز ٿيندو آهي. مٺاڻ جو اهو قسم الٽرا پراسيس غذائن ۾ ملندو آهي ۽ انهيء طرح جي غذائن جي وڌيڪ استعمال سان دل جي مرضن، شگر ٽائپ ٽو، ڪينسر ۽ موت جو خطرو به وڌي ويندو آهي. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي website Awami Awaz dot P K.